گوادر بک فیسٹیول ءِ اولی روچے 24 فروری 2022 ءَ، اور ایشی اولی روچے گڈی پروگرام فلم اسکریننگ ءَ کہ مرچی بیگی انت۔ ادا ہم سال وہدے کہ بک فیسٹیول بی، وہ الم فلم اسکریننگ بی۔ اے کتب میلہ بیگ ءَ، ایشی ءِ تہا بازیں مردمانی سوچ ہیال ہمیشی کہ ادا فلم ءِ چی بارے، فلم چی ءَ پیش دارگ بیگ ءَ، اسکرین کنگ بیگ ءَ۔ اے سوچ اصل ءَ آیانی معیار نہ انت کہ بازیں مردم اے چیز سرپد نہ انت کہ ادب ءَ چہ فلم در اتکگ۔ فلم ہمے کہ قصہ بیتگ، وقت ءَ مردم گوشتگاں اور آیانی شکلی حساب ءَ مردم ءَ پیش دارگ بیتگ۔ کتاب ءِ وانگ ءَ آئی ءَ را ماہے کپے لگی، بلے یکے فلم ءِ چارگ ءَ آئی ءَ را 15 20 منٹ ءَ ہم فلم ءَ چاری ہلاس کت کنت، چونکہ میسج ہما وڑ پورا کنت۔ بلے وانگ ءِ یک جتائیں یک وشی است، بلے فلم ءِ یک جتائیں یک وشی است۔ فلم ترا سکین دنت کہ تو آئی ءِ ذہن ءَ گوں، آئی ءِ چماں گوں تو آئی ءَ چتو چارگ ءَ آئی ءِ زندگی ءَ، کہ آئی ءَ بس سوچکار اور یا کہ نبشتہ کار چی سوچتا، و آئی ءَ ترا پیش داشتہ کہ منی فلم ءَ اے واسطہ بچار۔ بلوچستان ءِ نامداریں فلم سازانی ہمراہی ءَ اکیڈمی است کہ آیانی تہا خیر جان آرٹ اکیڈمی ءِ، جونز آرٹ اکیڈمی ءِ، کیچ آرٹ کونسل ءِ، بام فلمز ءِ، آیاں وتی فلم دیم داتگ پہ اسکریننگ ءِ واسطہ کہ ادا مزنیں حساب ءَ اسکریننگ بہ بیت۔ اے فلم مختلف مختلف تب ءِ فلم انت، ایکشن فلم بھی کہتے ہیں، اسٹوری فلم، کامیڈی فلم، اور زیادہ تر اسٹوری وائز اگر سنجیدہ فلم، ڈرامہ جونر شما گوشت کنیں۔ اور چونکہ مئے کرا کیٹیگری وائز نہ بیتا، چہ کہ مئے کرا مکران ءِ تہا ہچو فلم میکر نیست کہ ما اشی کیٹیگرائز بکنیں اور یک یک گچین بکنیں، گستا گستا بکنیں، اشی چہ رند پدا اشانا اس کیٹیگری ءِ حساب ءَ اشانا ایوارڈ چیزے بدی، اشانی شرپ بدی۔ ما ہمینچو کت کنیں کہ ما اشانا مزنیں اسکرین ءَ پیش داشت کت کنیں، اشانا حوصلہ افزائی کنیں تاکہ دیمترا انگہ گیشتر شرتریں کار بکناں و گیشتر وتی کاراں دیمترا شنگ بکناں۔ اور ایشی تہا فرسٹ سیکنڈ ءِ اے وڑیں کیٹیگری ما دنیگت نہ کتا، چونکہ اے یک انچیں یک اسکریننگ فیسٹیول ہے، اے فلم ایوارڈ فیسٹیول نہیں کہ ما ایشی تہا ایوارڈ موارڈ مردمانا۔ السلام علیکم، گلیں چاروکاں، من شمئے کستر طاہر حسن۔ ما اتکگاں ادا گوادر کتب میلہ ءَ، RCBC کلب ءَ، مئے یک شارٹ تامرے چلتا، عبرت ءِ نام ءَ۔ آئی ءِ سوجکار منیر عمر بوتا، آئی ءِ کیمرہ مین و ایڈیٹر من بوتگوں۔ اے شارٹ فلمے، 7 8 منٹ ءِ فلمے، ایشی توکا یک میسج ہستے، میسج اش کہ اے تو دنیا ءِ توکا راہ دیگ بے، تو چے حساب ءَ، تو تئی کرتوت چی آں، تئی اعمال چی آں، تئی کار چی آں، تو پدا آخرت ءَ چون بے۔ اے یک گونڈیں میسجے اور انشاءاللہ اے تقریباً فرسٹ ءَ کیت منی چینل ءَ، انشاءاللہ شما بچارتے، شما وتی فیڈ بیک ہم بدیے۔ اور باز باز منتواراں RCBC کلب ءِ سنگتانی دوستانی کہ مارا انوائٹ کتا اور مئے فلم بھی اسکریننگ کتگی۔ اور مئے نوجوان طبقہ بایدیں انو شارٹ فلم، انو موبائل ہستاں، انو انچیں شوق شوق موبائل در اتکا کہ آ کیمرہ بھی تک حد ءَ کار کناں۔ شارٹ تامر 5 منٹے گا، 3 منٹے گا، وتی میسج ءَ وتی ہمے 5 منٹ توکا، 3 منٹ توکا تو وتی شارٹ فلم کہ بنائینے، آئی توکا سجیں چیزاں کارے۔ منی ریکویسٹ ہمیش ایں نوجوان طبقہ کہ زیادہ سے زیادہ شارٹ فلم بہ بنائینا، چہ کہ شارٹ کہ فلم بنائینے ترا آخری ءَ فیچر فلم بنائینگ ءِ ایکسپیرینس، تجربہ بی۔ منتوار آں۔ منی نام دولت شاہ ایں، جو کہ انی گوادر بک میلہ بیگ ءَ، ایشی توکا شارٹ فلمانی انچو کہ یک اسکریننگ بوتا، ایشی توکا ما اوں کسانیں یک کوششے کتا بیتا کہ مئے فلم روڈ ٹو سکسیس بیتا، ما بنائینتا و ادا اسکریننگ کنگ بیتا اے فلم ءَ۔ و مئے کرا چنایا اشی کہ ما ہما اویلیبل ریسورسز آں گوں اے فلم بنائینتا، چونکہ مئے کرا نہ شریں مطلب لیپ ٹاپ بیتا، نہ کیمرہ بیتا، ما اے فلم موبائل سرا بنائینتا و موبائل سرا ایڈٹ کتا۔ و غالباً مئے کرا کا ٹائم شارٹ بیتا کہ منی جند چونا ادا نہ بیتا، ما اتکے منی کرا یک روچے بیتا، نی ما اشی کہ منی ذہن ءَ بس ہمے آئیڈیا اتکا کہ یک فلمے مارا جوڑ کنگی ہے، نی مارا یک موقع ملگے، موقع چہ فائدہ چست کنگی ہے۔ نی گڑا ما وتی فلم جوڑ کتا، مئے فلم ءِ ہستے موضوع ایجوکیشن ہے۔ چونا ایشی کہ مروچی باندا مردمانی کرا ٹائم سک کم ہے، شارٹ ہے۔ و مروچی کہ نوکیں چیزے شارٹ فلم من گوشاں کہ ایشی ءَ چہ نوکتریں دگہ چیزے در اتکا، آئی ہستے مائیکرو فلم گوشاں۔ آ جسٹ 1 منٹ ہے یا 60 سیکنڈ ہے گا، دنیا ہمائیں نیمگا روگا ہے۔ چونکہ کرکٹ بیتا شروع انچو کہ شما سرپد ہے، ٹیسٹ بیتا، پدا ون ڈے بیتا، پدا T20، انی ہستے T10 ءِ بھی مطلب ایشی کہ ایکسپیریمنٹ ویسا بیگا ہے۔ او یک شریں میڈیمے، باید ایں مئے مردم اے حوالہ ءَ بھی کار بکناں، شارٹ فلم بہ بنائیناں۔ دراہاں چہ پیش تئی منتواراں، سلامت بات ئے۔ قطب میلہ فیسٹیول ءَ کہ است ما شارٹ فلم دو بنائینتگ، چونیا کم وقت ءِ تہا بنائینتگ، کم ٹائم ءِ تہا بنائینتگ۔ یکے شاہی ءِ نام ءَ بنائینتگ اور دومی پارسا ءِ نام ءَ بنائینتگ۔ چونکہ شاہی کہ است وحید محمود ءِ یک اسٹوری بیتگ، تو آئی ءَ منی دیما بیان کتگ، منا دوست بیتگ، تو گڑا من اے بنائینتگ۔ اور چونائی ءَ کہ است ما وشے پہ مئے فلم میکرز ہستاں، آ شارٹ فلم ءِ نیما زیادہ توجہ بدیاں اور شارٹ فلم چون بنی، ایشی ءِ نیما توجہ بدیاں اور کوشش بکناں کہ استیں شارٹ فلم ءَ بنائینگ ءَ، تاکہ ما کم وقت ءِ تہا، کم ٹائم ءِ تہا یک مزنیں اسٹوری کریئیٹ بکنیں۔ چونکہ روایت ءِ حساب ءَ مئے کرا شارٹ فلم بنگ ءَ آں، تو اے شارٹ فلم آں، بلے ہما ریکوائرمنٹ ءَ کہ شارٹ فلمانی کہ است مزنیں مزنیں فیسٹیول آں کہ رواں انٹرنیشنلی، آیاں پورا کت نہ کنگ ءَ آں، آیانی رنگ ءِ کار ہی نہ آں، آیانی رنگ ءِ اسٹوری نہ آں۔ آ اسٹوریاں چون الجھائیناں اور چون بنائیناں، چونکہ ما اے فیسٹیول ءِ تہا یک فلمے چارتگ ءَ کوئٹہ ءَ کہ یک مردے آسے روکاں شپا اور یک استیں دو بتک بنائینی، ما سرریچ گوشنے، ہمے وڑیں بنائینی اور کہ استیں ہمدا چہ برزا چہ فائر بھی کپی، آئی سلام سرا چین رو۔ اے چکریں وشیں اسٹوری اے، مردم ایشی چون برگا اتاں اور چون استیں آخرا ظاہر بیت یار اے چوشیں۔ تو ما کوشش کتا شاہی کہ استیں ہمے رنگیں چیزے بھی مردماں کسے چاروکاں بہ الجھائینی، آیاں تو جیڑگ ءَ بہ پرمائی کہ نی چی بی، اے کیا چارگ ءَ آں، اصلی مردم کئے ایں، چون بی، چون بی، آخری ءَ کہ استیں ظاہر بی کہ استیں اے وابے بیتا۔ تو دگہ چہ دومی فارسا، فارسا یک انچیں مردمی ءِ اسٹوری کہ استیں آ دنیا ءِ شاہ ابن شین ءِ لکھتگیں چیزے بیتا، کوہنیں اسکرپٹ بیتا داتگی تو منی پترینک ءَ در اتکا، ما ایشی سرا کار کتا۔ تو ایشی ءَ کسے یک شرابی مردمے، شرابی مردمے جیڑہ چی آں اور آ وسرا وت چی جیڑیت نشا بیت، سمپلیں اسٹوری اے، سمپلیں استیں، لہتے سین بیتگ ہما گتا اور ہما ایکٹرانی کہ استیں، خاص کر ہما ایکٹر کہ استاں، ایشانی کار گرگ ءِ واسطہ تاکہ اے بھی بزاناں مئے فیسٹیول ءَ فلم لگگ ءَ اور ایشانی تہا ہما شوق پیداک بہ بی دیمترا کار کنگ ءَ، تاکہ اے کسانیں ازمکاراں دگہ ازمکار گنداں، دگہ نوکیں جنریشن کہ گندی آیانی بھی دل ءَ حب کئے، آ بھی کسے کایاں اے فیلڈ ءِ تہا کار کنگ ءِ واسطہ۔ تو آخری گڈسرا کسے میں بگوشاں، مئے فلم میکر شارٹ فلم ءِ نیما توجہ بدیاں اور شارٹ فلم بہ بنائیناں۔ اور من گوشاں کہ استیں آر سی ڈی کلب کہ سال ءِ سرا اے پروگرام ءَ کاں، دو سئے سال کہ استیں نہ بیتا اور شارٹ فلمانی من گوشاں کہ استیں آر سی ڈی کلب یک انچیں گامگیجے شروع بکاں کہ آ ہر ماہ ءِ سرا کہ استیں شارٹ فلمانی کہ استیں یک سیشنے بچلائینی اور اسکریننگ بکن شارٹ فلم اور آیانی تہا کمپٹیشن بکن، آیانی تہا کہ استیں آیاں پرائز بدن تاکہ ایشاں چہ شوق گیشتر بہ ودی کار کنگے اور اے فیلڈ دیما برو، مئے بلوچی ءِ تہا، مئے مکران ءِ تہا، بلوچستان ءِ تہا ایشی ءَ چہ کسے فیلڈ دیما رو اور اے یک کارے تو بگوشے اگاں کسے کنتی۔ و مئے واہشت ہمیش کہ اے کارا خیر جان آرٹ اکیڈمی یا بام یا آر سی ڈی کلب اور جونز آرٹ اکیڈمی، اشانی تہا چی کسے بھی بکنتے، آ کل مکران ءِ کارے۔ ما امید کناں کہ اے کار دیمترا بی اور ہرچ ماہ ءِ سرا ادا شارٹ فلم باقاعدہ اسکریننگ با اور آیانی کمپٹیشن، مقابلہ، مقابلہ یا چی کسے مردم ءِ تہا جوش پیداک بی۔ آ کوشش کن ما گیش چہ گیش، شرا چہ شر، وشتر چہ وشتریں فلم جوڑ بکناں۔ اور اے فارغ یا کہ پرائز رسی تو گڑا آ گیشتر وش بی کہ آئی ءَ اے کار ءِ مز رست۔ سلامت۔